ارشاد فرمائیں شہنشاہ کائنات اللہ جان محبوب عبداللہ یا در یتیم اما آمنہ شہزادہ اما آمنہ یا پل یتیم مکہ آدم صفی اللہ یا چگرہ نوح نجی اللہ یا چگرہ ابراہیم خلیل اللہ اسماعیل ذبیح اللہ موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ یک لک 24,000 کم و پیش انبیاء علیہم السلام بادشاہ رحمت والے نبی رحمت والے نبی شہنشاہ کائنات فرمائیں قیامت روز بھی سہ قسم مردم قائم اللہ جان آیانی کنڈا رحمت والے نظر بیال نکن اللہ جان آیانی گمگان معاف نکن اللہ جان آیا چا سخت ناراضن اللہ جان آیا نا دردناکی نعذابی عدات رحمت والے نبی شہنشاہ کائنات فرمائیں یکی آپ پیرین مردم کی ورنائی ختم بیتا پیری آت کا پیر بیتا سرجن سپیتن ریش سپیتن مگر صوبان دل و دماغا بے شامان دل و دماغا بے زنای خیال زنای سوچ زنای تصور ہر وقت دل و دماغا بے زنای خیال قائم اللہ جان کہرا جنت رسید اللہ جان عذابا جنت رسید اللہ جان اج کوئی خوف نکن ورنائی ختم بیت پیر بیت مگر ہر وقت زنای باریا سوچ جنت دیمی ملی آقایا فرمائیں رحمت والے نبیہ فرمائیں شہنشاہ کائنات فرمائیں آبادشاہ کی وطی عوام آگو دروگ بندیر آبادشاہ وطی عوام دھوکہ داد آبادشاہ وطی عوام چکا ظلم کن آبادشاہ وطی عوام آگو نائنصافی کن وطی عوام آگو فراد کن وطی عوام ابو زیادتی اکن نا انصافی اکن آبادی شیعچم اللہ جان قیامت روچا سخت ناراضی اللہ جان دردناک عذاب عدات رحمت والے نبی شہنشاہ کائنات عبداللہ یا دریتی اما آمنہ شہزادہ اما آمنہ یا پلی یتیم مکہ رحمت والے نبی فرمائیں سیمی مردم آن غریب ہست و غریب ہست و ناداری ہست و مفلس ورگا پکڑی ہچینے لوگیں ہچینے منی آقایا فرمائیں تکبرکن غریب تکبرکن غریب مغرور فخرکن وڈائیکن وطار مزن سمجید منی آقایا فرمائیں دینیا نار حقیر سمجید وطار مزن سمجید وط فخرکن تکبرکن ورگا پبری چینے لوگیں چینے غریب مگر تکبرکن